السلام عليكم. الحلقة ديال اليوم غادي نشوفوا الشابتر الثاني في ليكونومي جينيرال واللي هو لو سيركوي ايكونوميك. غادي نبداو بواحد لا ديفينيسيون سهلة و سامبل باش كلشي يفهم. اولا لو سيركوي ايكونوميك est une représentation de l'activité économique qui insiste sur la circulation des flux réels et monétaires au sein d'une économie. شنو كيعني هذا؟ لو سيركوي ايكونوميك هو واحد مثلا واحد النشاط اقتصادي كيكون ما بين لي زاجون ايكونوميك اللي كان نعبر عليه بواسطة لي فلو، كاين لي فلو ريال و لو فلو مونيتير كنعبر عليهم بهاد الشوش. هادو كيكونوا في واحد ليكونومي او لا واحد ديفينيسيون اخر. C'est une représentation simplifiée des enchaînements économiques décrivent les grandes opérations réalisées par les agents, la production, ou la répartition, ou la consommation. يعني كتوضح النشاطات اللي كيوقعوا في لونتربريز او لا ما بين لي زاجون ايكونوميك. دابا غنشوفو لي فلو انتر لي زاجون ايكونوميك و تحديدا غادي نشوفو لي تيب ديال لي فلو. اليكزيست دو تيب، الاول هو لو فلو فيزيك او لا لو فلو ريال، سي لا كونتيتي دو بيان او سيرفيس انتر دو زاجون ايكونوميك. الى ميزوري بار دي زينيتي فيزيك، باغ اكزومبل كيلوغرام او لا المتر او لا الليتر. هذا هو مثلا واحد النشاط اقتصادي كيوقع ما بين دو زاجون ايكونوميك، مثلا أشاد مارشانديز، فونت مارشانديز. مهم شي حاجة اللي غيالي يعني تقدر ملموسة، تقدر تقيسها، مثلا واحد مبادلة كتوقع بيناتهم تقدر تقيسها، يعني ماشي في الفلوس. وثانيا كاين لو فلو مونيتير، سي لا كونتر بارتي دي فلو فيزيك، إلي ميزوري اون فالور، مثلا الدرهم ولا الدولار ولا الاورو. لو فلو مونيتير راه باين، يعني اي شيء، اي حاجة يعني عندها علاقة بالفلوس كتكون ما بين الشركات. دابا غنشوفو لي ريلاسيون انتر لي زاجون ايكونوميك، وغادي نبداو بلي ريلاسيون انتر لي ميناج اي لي زونتربريز. كيما كتشوفو في الخطاطة، اول ريلاسيون كتجمعهم هي لي ميناج دون دو ترافاي بور لونتربريز او كونتر بارتي دان سالير اللي هو ان ترافاي. لونتربريز كتعطي واحد لا ريمونيغاسيون دو ترافاي هي سالير. ثانيا لي ميناج دون ان كابيتال بور لونتربريز او كونتر بارتي اي ريسوا لي ديفيدوند. Ou la relation tchatchalikaina, l'entreprise dont des biens de consommation, et il reçoit les dépenses des biens de consommation. Yani, l'entreprise a dit offrir les biens de consommation aux gens, ou les ménages a dit chelsoh. D'abord, il y a une tchakle, les relations des administrations publiques. L'entreprise et les ménages payent des impôts et les cotisations sociales pour l'administration. هادو باينين. و لادمينستراسيون او كونتربارتي il offre un service non marchand gratuit comme la sécurité aux entreprises et aussi aux ménages. يعني الانتربريز ولا ميناج كيخلصوا لي كوتيزاسيون سوسيال اي لي زامبو. لادمينستراسيون بوبليك كتوفر لهم بجوج بيهم، كتوفر لهم لي سيرفيس بوبليك غراتوي. ولا ميناج عاوتاني، لي ميناج ترافاي دون لي ادمينستراسيون كوم فونكسيونير. Donc, il reçoit des traitements, c'est-à-dire un salaire. Les ménages qui font l'administration. Les ménages qui font l'administration publique, comme fonctionnaire, il reçoit un salaire dialogue qui est un traitement. D'abord, il y a les relations des sociétés financières. C'est ce que vous avez fait. Ou la relation qu'a l'entreprise paye un prime d'assurance et donc les sociétés financières offrent le service d'assurance. Elle dit bien les sociétés financières ou les entreprises. Tu peux je te fais un ou les sociétés financières donnent un capital aux entreprises et ils reçoivent des rémunérations ou bien les dividendes. Les sociétés financières qui servent pour le capital ou les dividendes. D'abord, il y a les sociétés financières donnent un prêt aux entreprises ou là aux ménages. En contrepartie, il y aura des intérêts. Les sociétés financières, peut-être qu'on a les banques, elles le prêt les ménages ou les entreprises. Ils ont les intérêts. D'abord, les ménages placent une somme d'argent comme épargne. Mais les ménages qui ont un placement dans la banque. Il reçoit
داك لي بارن اللي حطوا زائد لي زانتيري ديالهم، او لا لي بريم داسيورونس بحالهم بحال لي زونتربريز كيخلصوا واحد البريم داسيورونس لي سوسيتي فينونسيير اي لو ريسوا ان سيرفيس داسيورونس، او لا دابا لي سوسيتي فينونسيير مع لادمينستراسيون بيبليك. Les sociétés financières donnent un capital aux administrations publiques, puis ils reçoivent des dividendes. Tel est le cas. D'abord, les relations du reste du monde. Le reste du monde, c'est ce qui est très loin de nous. C'est ce qui est مثلا دولة أخرى. حنا في الدولة ديالنا مثلا كاين لي ميناج، لي سوسيتي نون فينونسيير، لي سوسيتي فينونسيير و لادمينستراسيون اللي هي ليكونومي ناسيونال. غادي نصيفطو لي بيان لي سيرفيس اللي هما لي بيان اي سيرفيس اكسبورتي، دونك غادي يخلصونا بايمون دي اكسبورتاسيون، غادي يدخل الدوفيز. او لا لوس دي موند غادي يصيفط لي بيان اي سيرفيس امبورتي، غادي يوصلونا حنايا وحنا غادي نخلصوهم لي بايمون دي امبورتاسيون اللي هو لو سورتي دو دوفيز. صافي هادشي اللي كاين في لي غولاسيون. وهنايا واحد الخطاطه مبسط فيها هاد الدرس ديال لي سيركوي ايكونوميك وحتى الدرس نتاع لو مارشي، دونك يعني اللي باغيها يسكرينيها ويخليها عنده، و الا ما بانتش مزيانه في السكرين صيفطوا لها ميساج في الايميل ديالي نصيفطها لاي واحد اللي بغاها. وشكرا على المتابعه والحلقه الجايه ان شاء الله. موسيقى